Jungle. Pakistan patriotic youth ضلع خيرپور ميرس پاران تعلقي ڪوٽڏيجي جي جنرل باڊي جو اعلان ڪيو ويو، جنهن ۾ تعلقي صدر ڪوٽڏيجي محمد يوسف سوڀراڻي کي چونڊيو ويو، جڏهن ته نائب صدر Zaka Ullah Sehto, general secretary Ghulam Qasim ۽ Kotdiji city president Mir Asif Talpur, media secretary Naimat Umrani کي مقرر ڪيو ويو. ان موقعي تي پاڪستان پيٽرڪ يوٿ ضلع خيرپور ميرس جي صدر علي رضا لاشاري، نائب صدر Shafqat Hussain Abro, general secretary Waseem Ali Abro, joint secretary Safdar Jamro, Irfan Mehdi Lanjwani, تعلقه ڪينگري جو انفارميشن سيڪريٽري آصف علي ابڙو، رازڪڏنو تمراڻي ۽ ٻيا موجود هيا. ان موقعي تي ضلعي صدر علي رضا لاشاري، نائب صدر Shafqat Abro, general secretary Waseem Abro media سان ڳالهائيندي چيو ته اسين پاڪستان پيٽرڪ يوٿ جي پليٽ فارم تي ڪشميري ڀائرن سان اظهار يڪجهتي ڪيون ٿا، نادر ايجنٽ خيرپور ميرس.